حقوسنا خبرو بينام نغلك ينام قرماي نزعل نذبلك يا واي واي كان عايز يفتون تعرفوا قداماي بانديرا خسقي يا سماي نهز بخايا عقوس كادك ماي كان خطوة إيخا قداماي حابنا في قبرك تقداماي الله الصعبوخ عون بحراي عد ما هبقى مقدر تقداماي سلام زخبركم تخطاتلتي سينما سمرة على توزينا سبورت حيزلكم قريبا لخو نمكتتالكم بخبري عدم أبال NSN إرتراوي بينيام قرماي سنبت 15 لكاتيت أبتلوم عمت مبسرسان تشعاتن قزيو استخيدة أني حدا مع الطور الدر كلاسيك دي الميرات تسميدو زور الدر بينيام قرماي مستي أبلوتو انتر مارشي بمعارة مريحنات حلقة قانتاك وهابو مخانو زتنقر بالجماوي أرناو دالي استرخبلا فالمي تور الدريام بزيكا بينيام قرماين أرناو دالين كان فرنساوي إيميليان جيانيرم بالجماوي ميلان فراتين بريطانياوي فريد رايت هولنداوي ديلان غرينوفيغن بريطانياوي لويس أسكاي فرنساوي فالنتين مادواس أسترالياوي برادلي جيلمور جرمناوي في الباو هاوسن زأمسلو سميات تقادمتي بشكلة عالمنا تساتفوا لوردريوم تقادمتي أبزا وردر 209 كيلومتر زرحقاتا وردر نمكارم تبقيسوم زحلف أحمد نزور الدر بالجماوي ميلان فراتين تعويتو لمنبارو الذكر كوينو كبرو نمعك قبدما أبزور الدر زركب تقادمايوم بزيكازي جرمناوي باسكال أكيرمان إيطالياوي ماتيو موسشيتين كان محجي عوتات نيزور الدر زنبارو خينوم أبزي نيلو محمد وردر نمستاف دما أما بقز حنس أسترخبو تقادمتيوم أبزور الدر 223 كاب إيروبا 3 كاب دوب أمريكا 3 كاب سمين أمريكان أستراليان حاد دما كاب أفريكان إسيان زوكلو تقادمتيوم إرتراوي أولمبيكاوي بينيام قرماي دما اتؤنكو نأفريكا زوكلو تقادماي نيروم بينيام قرماي نأرناو دالي ديلان غرينوفيغن ميلان فراتين ماتيو موسشيتي إيميليان جيانيري جوفاني ليوناردن أختيلو نزا مدرخ كعوتلاك إن مقمت استوهابو تقادماي بمخانيو نزاور الدر جميروام دحري 4 كيلومتر مجمار تصوتا حموش تقادمتي أبال إيكيبو كيرن فيرما سبانياوي بابلو كاراسوسام أبال برغوس سبانياوي أبدر أوكاميكا أبال تيم فلاندرس بيلجماوي بريم ديمان أبال كاجارورال سبانياوي هافير إيبانيزن أبال MBH بانك هنغارياوي مارتون دينان كاب عباي جوجل أتقيعون بمخاد قداميت جوجل مسريتهم دار 10 كيلومتر قداميت جوجل نعباي جوجل ناي دقيقن 35 كاليتن ناي جزيغا كان صفات الله دار 10 كيلومتر كوفيدسن NSN مريحنت عباي جوجل أبستر كبالو أمونغو قداميتن عباي جوجلن زنبرة ناي جزيغا نابر 4 دقيقن 10 كاليتن بريخوم درالدشن 10 شعاتن أبستخيدو 10 شعات وردرات كلاسيكا دي الميريام اتوم 10 دخلت بغطبتا وردر عباي جوجل اتوم حموش تدما بغطبتا وردر نوس جوجل يتعوات يفليتهم 46 كيلومتر أمونغ قداميتن عباي جوجلن زنبرة ناي جزيغاك ناب حموش دقائق بريخوم 122 كيلومتر اتناي جزيغاك ناب 2 دقيقن حموش كاليتن قنيسوم صوتن خزازم 27 كيلومتر مسترفو مس حموش أبالاتا أب كلمي زوعلت قداميت جوجل مس عباي جوجل زنبرة ناي جزيغاك ناب شومون تكاليت وريدوم صوتن خزازم 22 كيلومتر مسترفو دما أب تحتي ملو مقصار عباي جوجل أتيام صوتن خزازم 13 كيلومتر مسترفو أمونغو عباي جوجل مودق تقادم تقاتيموم تقادمتي أمناي مودات 10 كيلومتر بوتان محاز أبزو قويلو زنبرهم موتون كمودا قايد حنون بينيام قرماي قن كابزوخنا مودق تدحان بمخانيو كالاي عواتو ناي زعمت المزقاب بقانتو تمريحوم صوتان خزازم ناي مودات 600 متر مسترفو NSN مريحنت عباي جوجل تركبام أمود أتاد حز تخيد حيال كتبتا وردر أبال NSN إرتراوي بينيام قرماي نوردرو ب4 ساعات 10 دقيقة 35 كاليتن بمزام قدام
ቀዳማይ ኮይኑ ተዓዊቱ ቤልጅማዊ ኣባል ኮፊደስ ሚላን ፍረቲን ካልኣይ ኢጣልያዊ ማቲዮ ሞስቼቶ ድማ ሳልሳይ ተርታ ሒዙ ድሕሪ 2021 ንኣማኒኤል ገብረ እግዚኣብሔር ተኸቲሉ ኣብ ውድድር ዝተኻፈለ ካልኣይ ኤርትራዊ ተቐዳማይ ዝኾነ ቢንያም ግርማይ ኣብዛኒ ሓደ መዓልቲ ውድድር ምዕዋት ሲዒቡ መበል 18 ናይ ፕሮፌሽናል ዓወቱ ከመዝግብ እንከሎ ካብዛ ውድድር ድማ 250 ናይ UCI ነጥቢ ወሲዱ ቅድሚ ሕጂ ኣብ ክላሲክ ደ ኣልሜርያ ብኣፍሪቃዊ ተቐዳማይ ተታሒዙ ጸንሐ ዝበለጸ ደረጃ ደቡብ ኣፍሪቃዊ ያን ቫን ሮዘንበርግ ኣብ 2013 ሒዝዎ ዝነበረ ካልኣይ ደረጃ እዩ ቢንያም ግርማይ ነዚ ሴሩ ኣብ ውድድር ዝበለጸ ደረጃ ዝሓዘ ኣፍሪቃዊ ተቐዳማይ ኮይኑ ቢንያም ግርማይ ድሕሪ 5 ውድድራት ማለት ድሕሪ 11 መዓልትታት እዩ ዳግማይ ናብ ጎደና ዓወት ተመሊሱ በዚ መሰረት ቢንያም ግርማይ ኣብ 9 ሃገራት ናይ መድረኽ ዓወት ኣመዝጊብሎ ኣብ እስጳኛ 4 ኣብ ቤልጅየም ፈረንሳን ጋቦንን 3 ኣብ ጣልያን ሩዋንዳን 2 ኣብ ኤርትራ ኣውስትራልያን ስዊዘርላንድን ድማ ሓደ ዓወት ኣመዝጊብሎ ቢንያም 9/18 ናይ ፕሮፌሽናል ዓወታቱ ንዓባይ ጉጅለ ስዒሩ ዝተጎናጸፎ ብምዃኑ ድማ ፍሉይ ይገብሮ ቢንያም ግርማይ ኣብ ሓደ ዓመት ዘመዝገቦ ዝበዝሐ ናይ መድረኽ ዓወት ኣብ 2024 ኣብ መላእ ናይ ውድድር ዓመት ኣመዝጊብዎ ዝነበረ 5 ዓወታት እዩ ሎሚ ዓመት ግን ኣብ ሓደ ወርሒ ኣብ ዘካየደ ውድድራት ካልኣይ ዓወቱ ኣመዝጊቡ ምህላው ምስ ህሉው ቁመኑ እሞ ድማ ዝበዝሑ ውድድራቱ ብሕጂ ዘካይዶም ብምዃኑ ኣብ መፋረቕ ናይ ዚ ዓመት ናይ 2024 ናይ ገዛእ ርእሱ ክብረ ወሰን ከመሓይሽ ዝኽእል ተቐዳማይ እዩ ብመሰረት ፕሮ ሳይክሊንግ ስታተስ ቀጻሊ ውድድር ቢንያም ግርማይ 28 ለካቲት ኣብ ቤልጅየም ኣብ ዝካየድ ናይ ሓደ መዓልቲ ውድድር ኦምሎፕ ንዊስ ባልዲ ክኸውን ቢንበሉ ሃየ ዝበሉ ቢንበላ ሃየ ዓላ ቢንበሉ ሃየ ዝበሉ ቢንበላ ሃየ ዓላ ኣባል ጀርመናዊት ክለብ ሊድል ትሬክ ኤርትራዊ ኦሎምፒካዊ ኣማኒኤል ገብረ እግዚኣብሔር ኣብ ሎም ዓመት ንሻምናይ ግዜ ዝካየድ ጽባሕ ሶኒ 16 ለካቲት ብወግዕ ዝፍለም ዙር ሕቡራት ኢማራት ዓረብ ክወዳደር እዩ ግደ ኣማኒኤል ገብረ እግዚኣብሔር ኣብ ውድድር ወዲ ጋንቱ ኢጣልያዊ ክኢላ ቅጽበታዊ ውድድር ጆናታን ሚላን ናይ መድረኽ ዓወት ዘመዝግበሉ ጥጡሕ ባይታ ምፍጣር እዩ ከምዚ ቀዲሙ ዝተገልጸ ኣብ ሎም ዓመት ንሻምናይ ግዜ ዝካየድ ናይ ወርልድ ቱር መለክዕ ሒዙ ዝርከብ UAE ቱር ንሸውዓተ መድረኻት ዝጓዓዝ ኮይኑ ተቐዳድምቲ ድማ ብሓፈ 4.2 ኪሎሜትር ዝርሕቀት ውድድር ከካይድዮም ኣብ ዘሎም ዓመት ውድድር ሜክሲካዊ ኢሳቅ ዴል ቴሮ ቤልጅማዊ ሬሜኮ ኤቫኖፐል ኢጣልያዊ ጆናታን ሚላን አውስትራሊያዊ ሚካኤል ስቶረር ኦስትሪያዊ ፌሊክስ ጋል ብሪጣንያዊ አዳም ያተስ ኢጣልያዊ አንቶኒዮ ቲበሪ ካናዳዊ ዴሪክ ጊ አውስትራሊያዊ ቤን ኦኮነር ኮሎምቢያዊ ሃሮልድ ታኤዳ ብሪጣንያዊ ኢታን ቬርኖን አውስትራሊያዊ ሉክ ፕላፕን ዝኣመሰሉ ተቀዳደምቲ ክሳተፉ እዮም UAE ቱር ኣብ 2019 ናይ ወርልድ ቱር መለክዕ ሒዙ ኣብ ዘካየዶም 7 ውድድራት ዝተዓወቱ ተቀዳደምቲ እዞም ስዕብዮም ኣብ 2019 ስሎቬንያዊ ፕሪሞዝ ሮግሊች ኣብ 2020 ብሪጣንያዊ አዳም ያተስ ኣብ 2021 ከም ድማ 2022 ስሎቬንያዊ ታደይ ፖጋቻ ኣብ 2023 ቤልጅማዊ ሬሜኮ ኤቫኖፐል ኣብ 2024 ቤልጅማዊ ሌነርት ቫን ኢትቨልት ዝሓለፈ ዓመት ድማ ታደይ ፖጋቻ ነዚ ውድድር ንሳልሳይ ግዜ ተዓዊትሉ ኢጣልያዊ ጆናታን ሚላን ድማ ዝሓለፈ ዓመት ናይ ነጥቢ ውድድር ተዓዊትሉ ነይሩ ኣብ ካልኣይ መድረኽ ናይ ውድድር እትካየድ 12.2 ኪሎሜትር ዝርሕቀታ ናይ ውልቅ ናይ ግዜ ውድድር ዘቐልጠፈ ተቀዳዳማይ ኤርትራ ኣማኒኤል ገብረ እግዚኣብሔር ብባንዴራ ኤርትራ ዝወቀበት ማልያ ክለቡ ለቢሱ ክወዳደር እዩ ኤርትራውያን አትሌታት ወይን ቀላትን መቅደስ ወልዱን አፍሪክ ማራቶን ባርሴሎና ክብረ ወሰና መዝጊበን ኣብሎም ሰንበት ዝተኻየደ ሚቲጃ ማራቶ ባርሴሎና ዝተሰመየ ውድድር ኤርትራዊት ኣሜሪካዊት አትሌት ወይን ቀላቲ ንውድድራ ብ1 ሰዓትን 6 ደቂቕን 4 ካልኢትን ግዜ ካልኣይ ደረጃ ሒዛ ብምዛም ንክብረ ወሰን ፍርቂ ማራቶን ደቂ ኣንስትዮ ኣሜሪካ ክትሰብሮ ኽኢላ ኤርትራዊት ፈረንሳዊት አትሌት መቅደስ ወልዱ ድማ ንውድድራ ብ1 ሰዓትን 8 ደቂቕን 8 ደረጃ ሒዛ ብምዛም ንክብረ ወሰን ፍርቂ ማራቶን ደቂ ኣንስትዮ ፈረንሳ ኣማሒሻቶም ማንቸስተር ዩናይትድ ነቲ ኣብ ሰሪያ ጣልያን ብማልያ ናፖሊ ዳግማይ ዝተንስአ ስኮትላንዳዊ ስኮት ማክቶሚናይ ደጊማ ናብ ኦልድ ትራፎርድ ናይ ምምላስ በደብ ሓንፂፃ ምህላዋ ተገሊጹ ማክቶሚናይ እውን ብውልቁ ዳግማይ ናብ መድረኽ ፕሪምየር ሊግ ተመሊሱ ናይ ምጽዋት ኩቱር ባህጊ ብምህላው ቀጻሊ መዕረፊቱ ናይ ቅድም ክለቡ ማንቸስተር ዩናይትድ ክትኽእል ብሰፊሑ ይእመት ኣሎ ንናይ ምውፃእ ድሌታት ማክቶሚናይ ዝተገንዘበት ክለቡ ናፖሊ ድማ ብደለይቲ ስኮትላንዳዊ ክቐርበላ ንዝኽእል ጠለባት ክትሰምዖ ድልውቲ ምህላዋ ምስታ ጋንታ
قربت زلوهم أكلات يحبرون وعلم ماكتوميناي أب نابولي خسر 2028 زرقع أكوان تخنم كابناك قدم كلوبو مانشستر يونايتد زمت سكرامات وقعوت ألب نزقرب اللوغن عينو كي حاسي داغماي ناب كتما مانشستر ناي مملاس دلاي كم زلوين القرم ماكتوميناي قدم خلت عمتات بأستا 32 مليون باوند كمانشستر يونايتد ناب نابولي دحر متصنبارو كينيو أب نابولي أم مدرخ سريعات صلاو تتصوات هاي كخون بغيعيوم أفال ماي عمتو أب سريعة نابولي تصواز كوريات تختل عل أبركتو دحر مكبارو سمو أب زرزر حتسيات الشلمتي بالون دي أور أب رأسي مركحو بلوس تتصوات هاي نايت ليك تباهلو مشلامون أيرسعن ጋዜጠኛ ኢንሳይደር ስቴቭ ካይ አርሰናል መንእስያት ከዓይ ኢንተር ሚላን ኢጣሊያዊ ፍራንቸስኮ ፒዮ ኤስፖሲቶ ኣብ ክራማት ኣብ እትገብሮም ዕድጊ ኣብ ዝርዝር በታ ጋንታ ዝዕደጉ ተጻወቲ ስሙ ኣስፊራቶ ምህላው ሓቢሩ ኣሰልጣኒ ኣርሰናል ሚኬል ኣርቴታ ንቀዋሚ ቦታ ዝቃለስን ምስ ፕሮጀክቱ ዝዓብን መንእስያት ከዓይ ናይ ምዕዳግ ባህጊ ከም ዘለዎ ዝሓበረ ስቴቭ ካይ ኤስፖሲቶ ድማ እቲ ብልክዕ ንመስፈሪታት ሚኬል ኣርቴታ ዘማለተ ተጻወታይ ኮይኑ ከም ዝተረኸበ ገሊጹ ተኸለሰውነቱ ምስ ደቂ ጋንቱ ሊንክ ኣብ ጌርካ ናይ ምጽዋት ክእለቱ ናይ ሸቶ ፈጻጽሙኡን ነቶም ካብ ነዊሕ እዋን ካተልዎ ጸንሑ መልመልቲ ጋነርስ መሲጥዎም ምህላዊው ካይ ዝገልጽ ኣብዚ ናይ ውድድር ዓመት ብማልያ ኢንተር ሚላን ኣብ 31 ግጥማት ናይ ምስላፍ ዕድል ዝረኸበ እዚ ጉልቡታት ከዓይ 5 ሸቶ ከመዝግብ እንከሎ 6 ድማ ናይ ሸቶ ቀረብ ገይሮም ኤስፖሲቶ ብትራንስፈር ማርኬት 35 ሚልዮን ዩሮ ዝግመት ኣጥቃዓዩ باركز خبركم تختاتلتي سينما سمرة نايلوم تحستوي أبزي زازي ملخو بمكتتالكم دقيمي مسجن سلام